Sindh small industry corporation employees union C B A جي مرڪزي سڏ تي 45 ڏينهن به Dadu ۾ Sindh small industry corporation employees union جي متاثر ملازمن اعجاز علي چنا، نياز حسين ڪلهوڙو، گل محمد، مقصود علي، شفيق احمد، منصور علي، طفيل علي ۽ ٻين متاثر ملازمن هٿن ۾ پلي ڪارڊ کڻي دادو پريس ڪلب آڏو احتجاجي مظاهرو ڪري ڌرڻو هڻي علامتي بک هڙتال ڪندي ميڊيا اڳيان دانهيو ته. پاڪستان پيپلز پارٽي جي هي ڪهڙي عوامي ۽ جهموري حڪومت آهي؟ Sindh small industry corporation employees union جي سوين متاثر ملازمن کي ڇهن مهينن جون پگهارون نه ڏياري سگهي ته پاڪستان پيپلز پارٽي پوء ورثي ڪپڙا مڪان جون دعوائون ڇو پئي ڪري؟ هنن چيو ته هن ڀلاري مهيني رمضان المبارڪ ۾ به اسان ملازم سراپا احتجاج بڻيل آهيون. هنن چيو ته اسان کي گذريل ڇهن مهينن کان نه پگهارون نه پينشن ڏني وئي آهي. اسان جا معصوم ٻچا بکون ڪاٽي رهيا آهن. هنن چيو ته متاثر ملازمن کي 2016 کان اپ گريڊيشن نه ملي ۽ 2012 کان ڪينسل ٿيل انشورنس پاليسي بحال نه ڪئي وئي آهي ۽ پگهارون به آن لائين به نه ڪيون. هنن وزير اعليٰ سنڌ، وزير صنعت سنڌ، سنڌ چيف سيڪريٽري سنڌ کان مطالبو ٿا ڪريون ته فوري نوٽيس وٺي پگهارون جاري ڪيون وڃن.